السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ جناب عالی، اڄ وت دھپ ہے۔ جیویں پیٹرن تھئے نا، ایں ساوݨ دے وچ ہک ݙینہہ بارش تے ٻئے ݙینہہ دھپ، تے اڄ دھپ دا ݙیہاڑ ہے۔ آلدو محکمہ موسمیات نے 13 توں گھن کے 15 اگست تئیں شدید بارشیں دی پیش گوئی کیتی ہوئی ہے۔ اوندے باوجود صورتحال تہاݙے سامݨے ہے جو دھپ نکتی کھڑی ہے۔ البتہ اڄ سویرے ہݨ وی جیڑھی اُک ہے، او گھٹ ہے۔ ایں توں ظاہر اے تھیندے کہ شاید بارش نہ تھیوے اڄ، تھی وی سڳدی ہے۔ بہرحال اے وقت ݙسیسی، تاں ݙسیسوں۔ ٻیا معاملہ اے ہے، پٹرولیم مصنوعات دی قیمتاں، تہاکوں پتہ ہے اڄ کل 17 جولائی توں گھن کے ہݨ تک روزانہ اناؤنس تھیندن، چھݨ چھݨ آلے تے چھوڑ کے، یعنی ہفتہ اتوار نہیں تھیندا، باقی تمام ݙینہہ دے وچ روز پٹرولیم مصنوعات دی قیمتیں وچ رد و بدل کریندن۔ 17 جولائی توں ہݨ تک اگر ݙیکھوں تاں جناب عالی ڈیزل اڄ دا پہلے تاں تازہ ریٹ ݙس ݙیواں۔ اڄ جناب عالی انہاں نے حاتم طائی دی قبر تے لت ماری ہے۔ ڈیزل مہانگا کیتے نے 54 پیسے تے پٹرول سستا کیتے نے 94 پیسے۔ مطلب اے ہے صورتحال احوال۔ ہݨ تک 17 جولائی توں گھن کے ہݨ تک ڈیزل جیڑھا ہے 59 روپے مہانگا تھی چکے تے پیٹرول جیڑھا ہے او 15 روپے مہانگا تھی چکے۔ اے انہاں نے کم کیتے پٹرولیم مصنوعات دے نال۔ آکھیا اے ہنے کہ روز دی روز جیڑھا ہے اساں قیمتاں دا تعین کریسوں، اوندے وچ عوام کوں تھیسی فائدہ۔ عوام کوں ایہو فائدہ تھئے کہ عوام 17 جولائی توں گھن کے ہݨ تک ڈیزل 60 روپے فی لیٹر مہانگا گھندی ٻیٹھی ہے تے پیٹرول جیڑھا ہے او 15 روپے فی لیٹر مہانگا گھندی پئی ہے۔ اے صورتحال ڈیزل پٹرول دی ہے۔ باقی افسوسناک واقعہ کوٹ ادو والا، رکشے والا، اوندے وچ خبراں اے ہن کہ کجھ صحافی مقامی آہدن 12 لاشاں کڈھ گھدیاں ڳئن، کجھ 13 تے کجھ آہدن 14۔ بہرحال 24، 25 بندے سوار ہن۔ کجھ لوکاں کوں بچا گھدا ہا مقامی افراد نے، کجھ کوں ریسکیو نے بچایا ہا۔ تے ہݨ تک 12، 13 یا 14 لاشاں برآمد تھی چکن تے ݙو لوکیں دے بارے وچ خیال اے ہے، اگر 14 لاشاں برآمد تھئن تاں ایندا مطلب ہے کہ ݙو لوک مزید جیڑھے ہن، ہک بندہ جیڑھا ہے حالی نہیں لتھا۔ اگر 13 تھئن تے ݙو نہیں لتھے، اگر 12 تھئن تے ترے بندے حالی تک نہیں لبھے۔ رات کوں بند کر ݙیندن جیڑھا آپریشن ہے ریسکیو، ݙینہہ کوں فجر نال ول شروع تھی ویندے۔ ہک ݙو کشتیاں آندین ریسکیو 11، 22 دیاں، او سارا ݙینہہ نہر وچ ہک جا تے کھڑ کے۔ بہرحال اے ہک افسوسناک صورتحال ہے۔ کم از کم 50، 53، 60 گھنٹے گزرݨ والے ہن۔ 60 گھنٹے دے وچ اے ریسکیو مکمل نہیں تھی سڳا۔ ریسکیو 11، 22 تے پنجاب حکومت دی جیڑھی بے حسی ہے، خاص طور تے ریسکیو تاں کوشش کریندی پئی ہے اپݨے جوڳا، جتنا وی انہاں دی استطاعت ہے یا جتنے وی وسائل کوٹ ادو دے وچ میسر ہن، انہیں وسائل کوں ݙیندے ہوئے کوشش کریندی پئی ہے ریسکیو، لیکن پنجاب حکومت دی بے حسی جیڑھی ہے، او محترمہ مریم نواز صاحبہ نوٹس ضرور گھدا ہا ایں واقعے دا۔ اوں نوٹس توں بعد غمزدہ خاندان تک نہ کوئی پڄے، نہ کوئی انہاں دی مالی مدد تھئی ہے، نہ کجھ تھئے۔ کلھے منہ سر تے انہاں لوکاں نے اپݨے پیاریں دیاں لاشاں کڈھن۔ ریسکیو پہنچی ہے، تاخیر نال پہنچی ہے، لیکن اوں ریسکیو پڄݨ دا فائدہ کیا تھیا؟ 60 گھنٹے گزرݨ دے باوجود وی انہاں دے پیاریں دیاں لاشاں نہیں ڳولیاں ونڄ سڳیاں حال تک مکمل۔ کجھ جیڑھے لوک جنہاں دے لاشاں مل ڳیاں ہن، انہاں دا جنازہ تھیا، اہل علاقہ نے کثیر تعداد وچ شرکت کیتی ہے۔ لوکاں نے بھرپور، مقامی بندے نے ایں غم کوں، ایں ݙکھ کوں محسوس کیتے تے ݙکھ دی سانجھ ونڈاوݨ کیتے غمزدہ خاندان نال اظہار ہمدردی کیتے، اظہار تعزیت کیتے۔ بہرحال سئیں، اے ہک افسوسناک صورتحال ہے پنجاب دے حوالے نال۔ ایں توں علاوہ راجدھانی دے وچ جناب پی ٹی I دے وچ ہک یدھ، ہک جھیڑا، ہک جھڳڑا چلدا پئے۔ پی ٹی I دے لوگ پارٹی چندے کوں گھن کے ہک ݙوجھے دے اتے الزام تراشیاں کریندے پئن۔ ݙو ترے ݙینہہ پہلے شاندانہ گلزار نے ݙو ݙینہہ پہلے آکھیا کہ جی 50 کروڑ تے 40 کروڑ کݙے ڳئے، جیڑھا قیدیاں واسطے آیا، اسیراں واسطے آیا ہا۔ 40 کروڑ روپیہ علی امین گنڈا پور ݙتا، او کن ڳئے۔ ایویں ہی مشال یوسفزئی وی ڳالھ کیتی ہے۔ مشال یوسفزئی دا ولدا ݙیندے ہوئے سلمان اکرم راجہ آکھیا، اوکوں پیسے دی کوئی ضرورت کائنی۔ ایں ملک دا تکڑا وکیل ہے، سب توں زیادہ کماوݨ والا وکیل ہے، 30، 30 کروڑ روپے ٹیکس ݙیوݨ والا وکیل ہے۔ او ایں رقم دے بارے چ کیا ڳالھ کریندا؟ تے انہاں اے وی آکھیا کہ میکوں خان صاحب آکھیا، مشال یوسفزئی کوں کڈھ ݙیو پارٹی چوں، ہݨ میں کریساں فیصلے۔ تے اے تے او۔ عمران خان صاحب دی ہمشیرہ حلیمہ بی بی we کل ہک صحافی دے سوال دے جواب دے وچ آکھے، مشال یوسفزئی کوں جیڑھی ٹکٹ ݙتی ڳئی ہے، او میرٹ تے نہیں ݙتی ڳئی۔ اہل لوگ موجود ہن، اے ٹکٹ میرٹ تے ݙتی ونڄݨی چاہیدی ہے۔ اے جناب پی ٹی I دے اندر دیاں ڳالھیں ہن۔ پی ٹی I دے وچ کال پی ٹی I دی چلدی پئی ہے تے پی ٹی I نے مطالبہ وی کیتے جوڈیشل کمیشن دا۔ ہک جیڑھا مال روڈ راولپنڈی دے واقعہ پیش آیا، ہک نوجوان ماریا ڳیا، اوندے تے الزام اے ہا کہ انہیں سیکورٹی فورسز تے فائرنگ کیتی ہے۔ تے ایں بارے پی ٹی I نے تاخیر نال سہی بیان ضرور ݙتے، مذمت وی کیتی ہے سیکورٹی فورسز تے حملے دی، تے نال نال اے وی آکھے کہ ایں مکمل واقعے دی تحقیقات کیتی ونڄے تے وغیرہ وغیرہ وغیرہ۔ اے ہے جناب صورتحال احوال کشمیر دے انتخابات دے وچ جیڑھا نتائج آوݨے ہن، او رکے پئے ہن، 15 اگست کوں آسن۔ نون لیگ تے پیپلز پارٹی سوشل میڈیا تے ہک ݙوجھے کوں لڳے پئن، کوئی ثبوت کڈھی آندن، کوئی کیڑھا تے کوئی کیڑھا، کوئی کیویں تے کوئی کیویں۔ بہرحال، ہݨ 15 کوں پتہ لڳسی اصل نتیجہ کیا ہے۔ فی الحال تاں اے ہے کہ 24 سیٹاں جناب، 24 سیٹاں فی الحال نون لیگ دے کولوں ہن تے 12 سیٹاں پیپلز پارٹی دے کولوں ہن۔ تے اے باقی نتائج آسن تاں ول صورتحال واضح تھیسی۔ فی الحال راجدھانی دی کہاݨی چ ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، ولاگ کوں تساں شیئر لازمی کرائے۔ تے اتھاں حال پتہ ہک ٻی اہم ڳالھ تہاکوں ݙسی ونڄاں کہ اڄ اسلام آباد دے وچ ایں دفعہ 14 اگست کوں جیڑھیاں تقریبات تھیندیاں پئن نا یوم آزادی دے حوالے نال، او جیڑھی معرکہ حق دی یادگار ہے، او پہلی دفعہ قوم ݙیکھسی۔ اے اتھاں I-8 دے وچ بݨائی ڳئی ہے، H-8 وچ، H-8 وچ، I-8 وچ، H-8 وچ جیڑھی بݨی ہے۔ اتھاں جناب اڄ ریکارڈنگ تھیندی ہے، اڄ تے کل، یعنی کہ 15 اگست تک ہیوی ٹریفک دا جیڑھا داخلہ ہے، او وی اسلام آباد دے وچ منع ہے۔ روٹ پلان وی جاری کیتا ڳئے۔ خاص طور تے جیڑھا فیصل ایونیو ہے، زیرو پوائنٹ توں گھن کے اتوں فیض آباد تک، اتھاں وی ٹریفک بند ہوسی، عام لوگ نہ ونڄ سڳدن کیونکہ اتھاں تقریب ہے۔ جیڑھے لوگاں دے کولوں پاسز ہوسن، اوہے لوگ ہی اوں تقریب وچ شریک تھی سڳدن، ایں توں علاوہ نہیں ونڄ سڳدے۔ باقی جیڑھے اسلام آباد دے ٹریلز ہن، مارگلہ دے، اتھاں لوگ واک کرݨ ویندے ہن، او وی 14 اگست تک بند کر ݙتے ڳئے ہن۔ اے ہے جناب صورتحال احوال۔ باقی ڳالھیں بعد دے وچ، میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔